السلام عليكم تلاميذ السنة الخامسة ابتدائي، إن شاء الله تكونوا بخير وعلى ألف خير. لي زيلاف دو سانكيام اني بريمير، جيسبر كو فوز الي بيان. قبل ما نبداو أعزائي التلاميذ ما تنساوش تدعموني بإعجاباتكم، واللي أول مرة يدخل القناة يضغط على زر الاشتراك اللي راهو موجود أسفل الفيديو ويفعل الجرس ليصلكم كل جديد. نواصل في شرح كتابكم الكتاب المدرسي اللغة الفرنسية. اليوم مع الصفحة 23 لو ليفر دو فرونسي بور لي سانكيام اني باج 23. توجور مع البروجي 1 رانا في المشروع الاول. قرينا شرحنا سيكونس 1 اللي كانت على بوفر بيتيت غازيل. ننتقلوا اليوم على الوحده الثانيه سيكونس 2 اللي تكلم على ولا لو تيتر تاعها سي ان فري فينك. سي ان فري فينك، هل هو فنك حقيقي؟ قالك j'observe et j'écoute. Premièrement, regarde le dessin. Dis où sont les animaux. Que font-ils? قالك لاحظ الرسم هذا. دي أين قلنا نطرحوا بها السؤال أين كي تكون هنا أكسون غراف. أين هم الأصدقاء؟ دونك هنا الأصدقاء أين هم؟ عندنا هنايا ان بيرو، عندنا فونيتر، عندنا هذه شايله اون شامبر. دونك لي زامي سون دون اون شامبر، راهم في غرفه. كو فونتيل، ماذا يفعلون؟ لي زيلاف روغارد ان البوم فوتو، راهم يشاهدوا في البوم للصور. دونك نروحو دوزيام كيستيون. قالك جيكوت اي جو ريبون. ايكوت لو ديالوغ، اسمع الحوار. كم تسائلوا قلنا على الحوار. اين هو الحوار؟ الحوار راهو في اخر صفحات تاع الكتاب تاعكم، الكتاب المدرسي راه في الصفحه 102. puis répond aux questions، ثم اجب على الاسئله. نروحوا نقراو الديالوغ مع بعض. سي ان فري فينك، هل هو فنك حقيقي؟ ياسين، qu'est-ce que tu fais ماسينيسا؟ قالوا ماذا تفعل ماسينيسا؟ ماسينيسا je classe les photos dans mon album. قالوا أنا أضع الصور في ألبومي. je suis content، قالوا أنا فرحان. j'ai de bons souvenirs de mes vacances، قالوا عندي ذكريات جميلة في عطلتي في عطلي. يوسف montre-les-moi s'il te plaît، قالوا أظهرهم لنا من فضلك. ماسينيسا la première photo، الصورة الأولى les dunes de تامنغاست، قالوا هي الكثبان الرملية تاع تامنغاست. يوسف واو le désert est immense، قالوا تعجب، واو الصحراء هي كبيرة. ماسينيسا la deuxième photo، الصورة الثانية c'est un فنك، قالوا هو فنك. ياسين c'est un vrai فنك، قال هو فنك حقيقي. ماسينيسا oui regarde il ressemble au renard، قال هو يشبه الثعلب le renard. ياسين il a de grandes oreilles، قالوا عنده أذنين كبيرتين et une longue queue وذيل طويل. ماسينيسا la troisième elle est spéciale، قالوا الثالثة هي خاصة. c'est un tergi avec son joli habit bleu، قالوا هو un tergi الإنسان ترقي توارق avec اللي يعيش في الصحراء مع لباسه الجميل الأزرق. ياسين le tergi a l'air heureux dis donc، قالوا هذا الترقي راه فرحان. قل إذن. يوسف oui il est bien avec ses amis، قالوا هو مرتاح مع أصدقائه. et voilà، قالوا la quatrième photo et voilà هذه الصورة الرابعة un chameau blanc، قالوا بلون الجمل أبيض. ياسين tu donnes la photo des dunes à ma grand-mère، قالوا تعطي الصورة تاع الكثبة الرملية لجدتي. elle adore le désert، قالوا هي تحب الصحراء. ماسينيسا ah oui c'est une photo surprise، قالوا هي صورة مفاجئة، تكون صورة مفاجئة لها. يوسف
elles sont magnifiques tes photos. قال له صورك جميلة. Bravo Massinissa. Très bien. نروحوا للأسئلة. Que font Massinissa? ماذا يفعل ماسينيسا؟ Pourquoi est-il content؟ على راه فرحان. و à quel animal ressemble le فينك؟ ما هو الحيوان الذي يشبه له الفينك؟ نروحوا للديالوج تاعنا. Que fait Massinissa? قال له qu'est-ce que tu fais Massinissa? قال له Massinissa, je classe les photos dans mon album. Donc Massinissa classe les photos de son album. راهي يضع في الصور de son. نكتبو son. ألبومي هو مون ترجع son. Très bien. Deuxième question قال لك que fait Massinissa? Pourquoi علاه راه فرحان? Pourquoi est-il content? Donc il est content car il a de bons souvenirs de ses vacances. عنده ذكريات جميلة في العطل تاعو، في عطله. donc مي تولي ses vacances. Très bien. قال لك السؤال الثالث. Troisième question. À quel animal ressemble le fennec? هيليك الإجابة. Oui, regarde, il ressemble au renard. Donc الفينك يشبه الثعلب. Donc هادو هما les réponses. Donc Massinissa classe les photos dans son album. هذه هي la première réponse. Il est content car il a de bons souvenirs de ses vacances. الإجابة الثانية. Ou le fennec ressemble à un renard. والفينك يشبه الثعلب. Donc نروحو la page 24 صفحة 24. l'oral. réécoute le dialogue. قالك عاود سمع الحوار avec tes camarades مع زملائك puis classe les photos de Massinissa. ثم رتب الصور ماسينيسا. donc حنا عندنا دي فوتو هادو تاع ماسينيسا. عندنا la première photo, deuxième photo, troisième photo et la quatrième photo. donc عندنا la première photo في le dialogue. la première photo. donc هنا la première photo intergi. حنا نشوفوا في الحوار كيفاش مرتب ماسينيسا لي فوتو تاعو. donc la première photo هدر على لي دون دو تامنغاست، هدر على الكتبان الرمليه. donc هذه هي la première photo لي دون دو تامنغاست. la deuxième photo هدر على لو فينك. donc هذه هي la deuxième photo. très bien. la troisième photo هدر على التركي. كانت صورة التركي ان تركي. et la quatrième photo un chameau blanc. هذه هي la quatrième photo. جمل أبيض. روحوا للديالوج تلقاو نشرحت لكم la première photo, deuxième photo, etc. Très bien. Je passe. réécoute le dialogue pour répondre. قالك عاود اسمع الحوار pour répondre. لكي تجيب. comment est le désert? كيفاش هي الصحراء؟ هذا A. B. quelle est la photo surprise? نروحو حنا لو ديالوج نعرفو كيفاش هي الصحراء. هايليك comment est le désert? le désert est immense. هايليك الإجابة. قراو الديالوج مليح تجاوبوا على الأسئلة. السؤال الآخر quelle est la photo surprise? ما هي الصورة المفاجئة؟ دونك راهي في آخر ديالوج. هايليك لا فوتو دي دون. هذه هي الصورة تاع الكتبان الرملية. هي سيت اون فوتو سوربريز. très bien. donc le désert est immense ou la photo surprise et les dunes de Tamarast. très bien. je m'exprime. قالكم هنايا j'écoute le et je répète le dialogue avec mes camarades. donc هنايا الحوار لازم تقراوه باش تفهموا. je m'exprime. à toi maintenant. قالك أنت الآن. quelle photo choisit du temps l'album
tu dans l'album de Massinissa. قالك ما هي الصورة التي تختارها في الألبوم تاع ماسينيسا. بريزونت لا اتي كامارات، قدمها لزملائك. دونك انا من الالبوم تاع ماسينيسا نخير لكم الفانك ونتحدث لكم عليه. دونك نتوما اللي يهدر على صورة اخرى اوتر فوتو معليش. دونك لو فينك. دونك الفانك في البداية ماذا نقول؟ كما تعودنا، هل هو حيوان أليف أم حيوان متوحش؟ حيوان un animal domestique ou bien un animal sauvage. Donc le fennec est un animal sauvage. Très bien. Donc هو حيوان متوحش. وين يعيش؟ Il vit dans le désert. يعيش في الصحراء. شا عنده هاد الفينك؟ عنده قلنا de grandes oreilles، عنده أذنين كبيرتين، عنده une longue cou، عنده ذيل طويل. ولمن يتشبه il ressemble au renard، يشبه للثعلب. في الأخير تقدر تقول il court vite sur les dunes، يجري بسرعة فوق الكثبان الرملية. دونك ضيت لكم هذا تعريف بسيط على الفانك تقدموه للزملاء تاوعكم. دونك كتبت لكم le fennec est un animal sauvage. il vit dans يعيش في الصحراء dans le désert. Il a de grandes oreilles et une longue queue، عنده أذنين كبيرين وذيل طويل. Il ressemble au renard، يشبه للثعلب. Il court vite sur les dunes، هو يجري بسرعة فوق الكثبان الرملية. tout simplement هذا هو هذه هي لا بريزونطاسيون تاع الفينك. très bien. نواصلوا. قالك avec ton camarade regarde les deux images. قالك لاحظ الصورتين. comment s'appellent les deux؟ كيفاش نسمو هذا وكيفاش نسمو هذا؟ دونك هذا قلنا سموه لو فينك. très bien. وهذا لو renard. سهل. قالك se ressemble-t-il؟ يتشابهوا؟ oui ils se ressemblent، يتشابهان. sont-ils différents؟ يتشابهان لكن يختلفان، mais ils sont différents. عندكم هنايا فاش يختلفوا طولكم بعض الكلمات. هنايا عندكم لا فوري وعندكم لو ديزير. دونك لو فينك وين يعيش؟ vit dans le désert. le renard وين يعيش؟ vit dans la forêt. très bien. les oreilles عندكم هذا لو فينك قلنا عنده de grandes oreilles، عنده أذنين كبيرتين. la queue وهذا عنده le renard le renard a de petites oreilles، عنده أذنين صغيرتين. زيد جاتاكم la queue les pattes. donc les deux عندهم ديك 4 pattes. قلنا هذا يعيش في الصحراء il vit، هذا في الصحراء وهذا في لا فوري. عندنا il se nourrit، ماذا يتعلى واش ياكلوا؟ il se nourrit واش ياكلوا؟ donc le renard il se nourrit de plantes et aussi des aussi les petits animaux comme les lézards et les petits lièvres. donc قلنا يتغذى الفانك على les plantes نباتات ولا les petits animaux والحيوانات الصغيرة مثل السحلية والأرانب البرية. والروناغ الثعلب il se nourrit de la viande، يتغذى على اللحم. هذا c'est un animal sauvage
وهذا تنسيت ان انيمال سوفاج. دونك هذا ما كان. في الاخير قال لك لوكيل دي دو زانيمو بريفيري تو، قال لك ما هو الحيوان المفضل من هذا لي دو زانيمو. دونك انا ما نفضل حتى واحد فيهم باسكو سون دي زانيمو سوفاج، هي حيوانات مفترسه، بصح كاين اللي يبغي الحيوانات حتى ولا كانت مفترسه. دونك نتوما الا تفضلوا الفانك و جو بريف لاني مون انيمال بريفيري اي لو فينك، وإلا كان لو رونار قول مون انيمال بريفيري اي لو رونار. دونك وصلنا لنهايه لا فيديو تاعنا. ان شاء الله تكونوا اعزائي التلاميذ تبعتوا معايا خطوه خطوه وفهمتوا مليح لو ديالوج. عاودوا قراوه مليح، جاوبوا على الاسئله وحدكم ومن بعد شوفوا لا فيديو. نتلاقاو في فيديوهات قادمه. الى اللقاء، مع السلامه.